مات ہے تو میں، ٹھیک ہے نا؟ مردم گوں ماتا دروگ نہ بندی۔ اما، مردم گوں ماتا دروگ نہ بندی، ٹھیک ہے نا؟ ما ترا کہ مات کتا، میں مات ہے تو ما گوں تو دروگ نہ بندی۔ اگہ گپے جنگیں بزاں ما کارا کنیں، شمارا دائیں، ٹھیک ہے؟ بس انو شما برے لوگا، 4 روچ مارا بدے، 4 روچ اے روڈ بند کنگ پدا ہستیں، پدا شما نہ سر، ما روڈا بند نہ کنیں، ما تئی کرا کائیں۔ تئی ذمہ داری ہے سر، روڈ نہیں، تئی ذمہ داری ہے۔ ما تئی کرا کائیں نا۔ منی، ایو شتریں گپے، شتریں گپے۔ اے تئی ذمہ داری ہے سر۔ شتریں گپے۔ ما چہ تو منی واجہ میارا گوں بیتا۔ مارا تک گارنٹی جتا، ما تو بلے ما تو استگے ما مردم است، ما حاضر ہیں ہر وقت۔ میں دفتر پچے، میں لوگ پچے، ہر کا کہ 4 روچ سے وانڈو کہ ہمچے نہ ہو، ہمود روڈے ہمچے نہ کنے نا۔ ہر وقت ما حاضر ہیں۔ ما اے چیز جواب دیں شمارا، ٹھیک ہے نا؟ ما کیا تک تنے کٹا، ما شمارا بڑا ذمہ دار ما۔ کجا مردم واجہ اصلا؟ ما پنجگور ہے واجہ۔ بس بلوچ ہے۔ او، بس سر، سر 4-5 روچا چہ۔ مرچی میں دھرنا زیک بیتا دا ذاکر عبدالرزاق نام سرا۔ مات آئی نشتا، دیما پت نشتگی، ناکوزت وزت نشتگنت۔ و اے ڈی سی صاحب بھی نشتا، و علاقہ معتبرین مردم بھی نشتگا دا۔ مرچی مذاکرات مقصد یہ بیتا کہ 4 روچا چہ رند، انچو ذاکر صاحب؟ جی، جی۔ 4 روچا چہ رند ما شمئے چکا کاریں۔ 4 روچا چہ رند اگہ چک نیارتے، گڑا جستیں اے گپ نہ کہ ما اے روڈ سرا کائیں۔ گڑا گپ اش کہ ما وتی رائے عمل سخت کنیں۔ اور اے ڈسٹرکٹ چیئرمین ہے، واجہ میار جان ہے۔ ذمہ واری ہے جی۔ اے آئی گوشتا کہ بھئی 4 روچ ٹائم، واجہ ذاکرہ گوشتی کہ 4 روچ ٹائم، چہ رند ما شمئے چکا کاریں۔ بلے آئی کی نشتگا ادا۔ یہ مات نشتہ، یہ پت نشتہ، این رضامندی چی مرچی دھرنا ما ہمدا چی۔ تابش صاحب ہمارا گارنٹڈ داتا۔ تابش صاحب اے ڈی سی گوادر ہمارا گارنٹڈ داتا، تحصیلدار صاحب بھی نشتہ، ڈی ایس پی پسنی بھی نشتہ، میر صاحب بھی نشتہ، درو نشتہ، آنی گارنٹڈ چی 4 روچا چی رند مئے چوک انشاءاللہ کئیت نا، اگہ نیت، آئی چی رند ما وتی رائے عمل سخت کنیں۔ بالکل۔ شما دوستانی موجودگی چی۔ ہم دگہ گپے ترا ہستے بوش۔ میر صاحب۔ تئی چکاں گناہے نہ کتا، بار تئی۔ میر راشد، جی۔ اے است گوشگاں سر کہ بچہ میں دا دھرنا تو کارچی مردم موجود۔ جی، من گپ جناں۔ ہاں، جی، مولا گوشتے۔ دومی گپ اش کہ 4 روچ چی رند میں دھرنا تو کارچ مردم ادا نشتا، ہرچی میں اظہار یکجہتی واسطہ اتکا۔ ہرچ مردمے کہ ادا مئے واسطہ کرا اتکا ہمدردی واسطہ، آ نباید کہ تھریٹ کنگ بہ باں، نباید کہ ایف I R king بہ باں، نباید کہ مختلف ایجنسیانی دستا تھریٹ کنگ نہ، نہ، انشاءاللہ۔ ہراساں کنگ بہ باں۔ انشاءاللہ۔ اے چیزے واسطہ بھی میں نیمگا چیز نہ بی۔ جی ہاں۔ اے ڈی سی صاحب اے چیزے بھی ذمہ داری نہ۔ ماسے دو دیما نشتے دو کاغذ ہاں۔ پتہ صاحب گونے۔ جنت کے اندر۔ شیر جان لوگوں محبت کنے نا۔ ترا چوک تر رسی۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، اماں۔ گڑا اجازت کنے۔ اجازت۔ ٹھیک ہے، مارا اجازت ہے۔ سلامت بات ہے۔ شما وتی منی حالا انو مردم ما شاں پتہ ہے کاکے نی گاڑیاں چی بجنتے ہیں نا۔ نی ابرے گاڑیاں بدارے، باقی ما شاں پتہ ہے اور گاڑی سا کاڑا تگا نا مالک گا پتہ بھی نا۔